الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ہم آج سورۃ الناس آپ کے لیے لے کر حاضر ہوئے ہیں۔ انشاءاللہ آپ کو سورۃ الناس اچھے انداز میں سکھائیں گے، پہلے ہجے کے ساتھ، پھر لفظ بلفظ اور پھر روانگی کے ساتھ انشاءاللہ عز وجل۔ بلا تاخیر ہم آج کی ویڈیو کو شروع کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس کی ہجے ہم پچھلی ویڈیو میں آپ کو سورہ فاتحہ والی ویڈیو میں آپ کو بتا چکے ہیں، اور مدنی قاعدہ پہلا سپارہ ہجے کے ساتھ کمپلیٹ، اور نورانی قاعدہ اگر آپ سیکھنا چاہیں تو پلے لسٹ کے لنک ڈسکرپشن میں موجود ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الناس۔ قاف لام پیش قل، حمزہ زبر عین واو پیش ذال پیش ذو، اعوذ۔ اس کو اعوذ پڑھتے ہیں، یہ بھی غلط ہے۔ اعوذ پڑھتے ہیں، یہ بھی غلط ہے۔ اس کو حمزہ اور اس کو عین پڑھنا ہے۔ اگر ان حروف میں فرق سیکھنا چاہتے ہیں آپ تو پھر مدنی قاعدہ آپ کے لیے بیسٹ ہے، ہمارے چینل پر موجود ہے۔ قل اعوذ، با زیر بی، را با زبر رب، با نون زیر بن، برب، نون الف زبر نا، سین زیر سی، ناسی۔ یہاں پر وقف کریں گے، سین ساکن ہو جائے گا۔ پھر کیسے پڑھیں گے؟ برب الناس، قل اعوذ برب الناس، ملک الناس۔ میم زبر ما، لام زیر لی، کاف نون زیر کن، نون الف زبر نا، سین زیر سی، ملک الناسی۔ یہاں پر وقف کریں گے، سین ساکن ہوگا۔ ملک الناس، الہ الناس۔ حمزہ زیر ای، لام کھڑا زبر لا، ہا نون زیر ہن، الہ، نون الف زبر نا، سین زیر سی، ناسی۔ وقف کریں گے، سین ساکن ہوگا۔ الہ الناس، من شر الوسواس الخناس۔ میم نون زیر من، شین را زبر شر، را لام زیر رل، شر، واو سین زبر وس، واو الف زبر واس، سین لام زیر سل، وس واسل۔ خا نون زبر خن، نون الف زبر نا، سین زیر سی، خناسی۔ یہاں وقف کریں گے، سین ساکن ہو جائے گا۔ خناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس۔ اس الف کو ہم زبر دے کر پڑھیں گے، حمزہ لام زبر ال، لام زبر لا، ذال یا زیر زی، الذی۔ یاد رکھیے اگر آپ یہ دونوں آیتیں ملا کر پڑھنا چاہیں تو اس سین کو اس لام سے ملا کر پڑھیں گے۔ الذی، یا پیش یو، واو سین زبر وس، واو زیر وی، سین پیش سو، یو وس وی سو۔ فاز یا زیر فی، صاد پیش سو، دال واو پیش دو، را نون زیر رن، صدور، نون الف زبر نا، سین زیر سی، ناسی۔ وقف کریں گے تو سین ساکن ہو جائے گا۔ صدور الناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ میم زیر می، نون لام زبر نل، من الجیم نون زیر جن، نون زبر نا، تا زیر تی، جنتی۔
वाव नून ज़बर वन, नून अलिफ ज़बर ना, सीन ज़ेर सी, वन्नासी। मिनल जिन्नति वन्नासी, वफ़ करेंगे तो वन्नास। अब हम इस सूरत को 30 मरतबा रवानगी के साथ पढ़ेंगे। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास। कुल अऊज़ु बिरब्बिन नास, मलिकिन नास, इलाहिन नास, मिन शर्रिल वस्वासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास, मिनल जिन्नति वन्नास।
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من
شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس
من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس
इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। कुल अऊज़ु बिरब्बिन नास मलिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वस्वासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फ़ी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। 30 मरतबा रवानगी के साथ पढ़ने के बाद अब हम आपसे इजाज़त चाहेंगे बशर्ते ज़िंदगी इंशाअल्लाह अज़्ज़ व जल सूरतुल फलक के साथ आपसे अगली वीडियो में फिर मुलाकात होगी। अपना बहुत सारा ख्याल रखिएगा, दुआओं में याद रखिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।